کانواں کوں ݙکھ لڳا پئے، اپݨی کوئی برادری دا شاید مر ڳئے نے، اوکوں پرچیندے پئن۔ اوکوں لڳدا ہے میݙے سارے کاں کٹھے تھئے۔ کیا رولا ہے؟ ہیں؟ کیا ہے؟ جاؤ۔ اے کیوں کٹھے تھئے پئن؟ جݙاں انہاں دی برادری دا مسئلہ ہے۔ وت کیا رولا ہوسی؟ ہاں، انہاں دی برادری دا مسئلہ آ، سچ ہے بھئی۔ اے شاید کشے مار سٹی انہاں دی برادری دی۔ کانوݨی ہے تے بھاویں کاں ہے، اوندا سر گھن چھوڑن۔ السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل نواں مولی۔ امید کراں تساں سارے ٹھیک ہوسو تے خوشحال ہوسو تے اللہ تعالیٰ، اللہ پاک تہاکوں خوش رکھے تے خرم رکھے۔ تے تہاکوں جیڑھے نا اصل حالات اے چلدے پئن جو کہیں بندے کوں ٹائم ہی کائنی کہیں نال ٻہہ کے کوئی حال احوال، کوئی ڳالھ کرݨ دا۔ لہذا ویڈیو بݨاوݨی پوندی ہے، کوئی ڳالھ ہووے کرݨ دی، تاں اتنا ٹائم ہی نہیں جو ویڈیو ݙیکھ گھندن، اے یقین ہے۔ تے ڳالھ ایویں اڄ جیڑھا نا میں ذرا ہک خوش خرم ماحول وچ کھڑا ہاں تے تہاکوں جیڑھا نا اڄ ہک لطیفہ نما تے حقیقت تہاکوں سݨاواں۔ او کیویں لطیفہ تے کیویں حقیقت، تساں میرے جیڑھے نویں آئے میرے چینل کوں سبسکرائب تے گھنٹی والے بٹن کوں وی ٹڑک کر چھوڑیسو، جیویں میں آہدا ہاں۔ او نہیں رتا جیہاں بٹن کھڑا ہوندے، اوکوں کالا کریسو جا، اوندے بعد گھنٹی کوں آل تے کریسو جا، تے اے کم۔ او لطیفہ تے حقیقت ایویں ہے کہ کہیں آکھیا، ایویں سݨیا جو اوں آکھیا جا ٻال کوں مناوݨا تے اٹھ کوں خجی تے چڑھاوݨا ہک برابر ہے۔ کئی ہن وچ وڑے کے ضدل، انہاں آکھیا جی اے کملا جو ہے، ٻال کوں مناوݨ کیڑھی دیر ہے، ٹینشن ہی کائنی۔ ایویں ڳالھ تھیندی تھیندی تے بادشاہ تئیں پہنچ ڳئی۔ موقع دا بادشاہ اوں آکھیا جی میݙا نا ٻال وڳڑا ٻیٹھے، اعلان کر ݙتا، میݙا نا ٻال وڳڑا ٻیٹھے۔ تے اوکوں جیڑھا منا ݙیسی اوکوں ادھی بادشاہی ݙیساں۔ او کھڑناش جیہاں بندہ سݨدا۔ اوں آکھیا تیں منا گھدا، اوکوں جیڑھا منا گھنسی ٻال کوں ادھی بادشاہی ݙیساں، جے نہ منیسی تے پوری زندگی میݙی غلامی کریسی۔ کئی کھڑناش بندے ودے ہن اڑے کے ضدل جیڑھے بھئی اساں نا اے کم کر گھنسوں، ساکوں اے کم تاں اوکھ ہی کونی، ٹینشن ہی کونی۔ ٹھیک ہے، اوں آکھیا کر گھنساں۔ تاں نال دے نال تہاکوں سرسبز شاداب ماحول ݙکھاواں۔ اوں آکھیا ٹھیک ہے، بندہ پہنچ ڳیا بادشاہ کن۔ بادشاہ آکھیا ایویں ہے وی شرط، اگر توں منا گھنسیں تیکوں ادھی بادشاہی ݙیساں، اگر تیں نہ منایا تاں توں میری ساری زندگی، جیڑھی زندگی تیری ہے، میری غلامی کریسیں۔ اوں آکھیا سئیں ڳالھ ہی کونی۔ ہاں بھائی، اوں آکھیا جیلے میرا ٻال روسی وڳڑسی تاں اوکوں چھوٹا ٻچے کوں مناوݨا۔ اوں آکھیا ٹھیک ہے، ٻال وڳڑ ڳیا، اوں وزیراں کوں بھیجا، بندے کوں سݙو، بندہ آ ڳیا۔ ٻال آ ڳیا اوندے ہتھے، اوں چایا اوکوں، پیار کیتس، میرا سوہݨا ٻچڑا، میرا چنڳا پتر، جی حکم کر، کے شے ہے؟ اوں آکھیا ہیں، ہاتھی گھن آؤ۔ اوں آکھیا تے مسئلہ ہی کوئی نہیں، ادھی بادشاہی ملدی، ہݨ ہاتھی آ ویندی ہے۔ ہاتھی آ ڳئے، اوں آکھیا وت، ہیں، اوں آکھیا ہݨ کیوں رونا، کیا رولا ای؟ اوں آکھیا ایہو گھن آؤ، کروا گھن آؤ۔ بس اوں آکھیا ہݨ تاں نیڑے لڳ ڳئی ہے ڳالھ۔ تے سین اصل ایویں ہے جو اڄ جیڑھا نا ݙینہہ نکتا کھڑے کڑاکے دار، تے میں جیڑھا نا پنگھر آیا کھڑے، ایندی وجہ تے میں پنگھر پونجھیندا کھڑاں۔ اوں آکھیا جی کروا گھن آؤ، کروا چا کے آ ڳئے، کروا آ ڳئے، ہاتھی آ ڳئے۔ اوں آکھیا ہیں، ہیں، اے مرے وت ہݨ کیوں رونا ہے؟ مطلب ٻال دا جیویں کھئی روٹے، کروا چا کے ہاتھی تے رکھو۔ انہاں کروا چا کے ہاتھی تے رکھ ݙتا۔ اوں آکھیا جی وت کیا ہے؟ وت رووے۔ ہیں، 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 اوں آکھیا ہݨ کیا ہے؟ ہݨ کروا ہیٹھ لا۔ او خوش تھیا کھڑے جوان دا پتر بھئی کروا جے ہیٹھ لا سی، سب ذرا چپ کر ویݨے، خوش تھی ویݨے، کروا ہیٹھ لا ڳئے۔ او وت رووے۔ ہیں، ہیں، مرے وت کیا رولا ای؟ اوں آکھیا ہݨ جیڑھا نا کروا ہیٹھ رکھیج ڳئے، ہݨ جیڑھا نا ہاتھی کروے پاؤ۔ او توبہ کیتی، اوں کناں کوں ہتھ لایا، اوں آکھیا ٻالاں کوں مناوݨا تے اٹھ کوں واقعی رکشے ٻلھاوݨا اوکھ ہے۔ بادشاہ سلامت، میں ہاری من ڳیا، میں پوری زندگی تیری غلامی کریساں۔ تے اکڑ بازاں کوں تے ضدل بندیاں کوں میݙا پیغام ہے کریں، اے مہاݙا نہ رہے جو ٻال ہی منیج پنن تکھے۔ تاں تب تک کے لیے اللہ حافظ۔ امید کراں تہاکوں صحیح لڳی ہوسی میری یار لطیفہ یا کوئی حقیقت ہے۔ تاں تب تک کے لیے اللہ حافظ۔